Sonu gromina, salam aleyküm amin. Jo nay sondas paradarmon. Çun nay sondan ametun istem, zarulyon budum. Cevap gardundam. Aleyküm ve salam barda. Zarulyon nay sondan ametun maka. Oba gustas kabul ayaka me famom. Bad ya golos ravon. Ina barodar jon, Yelena Vasilovna el me broya. Iltimo chicken ki moyna taksi da shishte. Maksat ki ilk golosi hamu ra ravon karda ast. Hamu maşini ka frebgari ki çandi nafar ra freb karda ast. Golosi hamu ra ravon kard. Bad guftay hamira gush kan bad. Hamira bad gush kan da maksat. Hey barodari sagilay shayton ay. Chi frebton ke istay bu? Maksat hamu ovoz ki çandi nafar ra freb kard mo guzoştem. Hamu ovoz ay. Guftumush ki i frebgar ay. Ba navison da barodarmon ki suxtagi olami makay amjon uje kardak fireb ham todangona hami roz kho barodar ravon kardas ey bacha chi va shoma ham kheli har kas ta bavar mikunen chi fireb ton kard baroy chi bu amay sabshenyo goloso shabagi isparto yoki sahrani chonko lanati ra boya bor ya bu na yak navorish kunem اگر هم ویدیو مورد ده باشی لعنتی را ما دو بار نوار کردیم این سگ حیوان ها خب بعد با نوی سونده است که اکم هم پت پیش ختمه تماشا کردگیم این لعینه برادر من نویسه برادر که خچانی مقصد چی دارد کانال دارد ماشین بزرگ را میگذارد او تماشا کردی شهر اینر چی با او چی فریبتون کرد که نقل که همکوره من میخطر بسو تماشا سلام علیکم اکا امین جون سوزی تینجا اکا سلامت خوب اکا مرا میخدد یک بلوگی رون همکوره من میخطر بسو تماشا میکنم رو سیگاف من فقط موشن رکلام میکنم افتو تیجه نو هاف کانال دو مانتا نور خدا میگرم یک برادر مو کارش دامو فرم از اون سکاش کور میکنن ای برگردیرستا ادام دار کور میکنن او بچه هم مثل نگاتی Mega ma shino dur mega altay moya mega har blogger mega havay da me parto mega ka mezan mega havay to da da kanalish mega reklama mega khayte da odam me bi odam zang mezan oy da ma murojaat mekran rosiga ma megu ma megron reklama mekunsha vay reklama mekrun me parto megum ham ka skilata odam dar korar ruzush 3000 satsun میگیرم همین ناور میکنم خواهی می پردام نمروی بردارم میمونم میگو خواهند فریب نیسا خواهی همه چوک بیسو این ماشینی میگیر زنگ میزنم میگه ما ده نفر ادامه میگه ای ده نفر ادامه میگه اینم اومدگی میگه دایم پیش تاکسی میگه هوای ده میگه چور ازور گفتیسا میگه ما دو ازور شد خدامو دوره میگه همه شی میگه ده بفکرم دو ازور شد میگه پرفتان در کورا هوای پر دکیم سوگو که ما با داره نمونه میگه ده داره نسوره میگم تاکسی چی میگه ده مونه او بچوره او بچه نمیدونه ما این گفت رو باید میگفتم ما همه قچی کار کنگا هستم ایودم پرو مده کهیم سو هاتف ماشینی کو زنگ بزنم برادر ایتور شوی کنگا هر شد سریف کتی سوگا سوگا سوشن بزنم همه گفت هم میگم گفتم ایودم پرو مده دین اما ناورا پارتم نمیرو دیگ برادر اگر در فریب کرده ده از دوستا ده پارت رو گفته اینه مورا فیسیم بعد یا گم نیم ساعت اول همه زفتوش اکران زفتوش همه خسته Ama ben numara da çeliz ya odan diye yoktu. Ben bak kantak duramadım YouTube ki numara da neyiz. Çeliz diye odan mı diye odama reklama kaldı. Çeliz diye ben duramadım ama mayuk. Numara da giriştim akı kıda müracaat kararım ki akı hamı keşide. Ben tamoşu mekadım. Ben mekadım. Prosa o bacho frip kurdu ya. Kim sokap ki madem müracaat kararıp da. Havya karış frip kurdu. Bir çoğu nam edin. Ve her rız kor kor. Ve YouTube'a mutlaçıyam tamoşu nam edin. Kovar kılma. Ama zikşinim ki bari havya. Kutum bile. Ve o bacho kutan ki bile. Aka kutan beyin tocuk tocuk hame göre de tamdi hiç kane kutan. Ama zikşinim ki aka hame cun baran ama hır da bulamadım da bra. Şey asa hiç kadar akşam nam yuvak. Şöyle dolga. Şeri nerede? Kuni hama taşına ay. İname donum da yagun tırma ay. Dar çoy asa hiç kadar akşam nam yuvak. Şöyle dolga namere var. Ne ki agar bu koyu ki bu monum bu yamara ki var. Ya maşeni kısmı ise şabrorum. چیزوش یو پارتو یو که مقصد زبس اکرانه یا خیلیش که پارتو بمونمش یک مارکت باید گرد خب
کی اینه می چور آنم چور داشتن دار کرای و خیلی دار چیلر کرایم یا ویدیو ویدیو زنگ زنیم گویا ببینی نو داما اینو چه هم آرکی و همه مونده یا میرا بودا فیلی بیامی ساگ میگالتام اگر بگوی بگذارمش این همی این هم مقصد گفزگی خدمونه گف میزنی میمونیم به این مقصد زبس میکنه میمونم اگر بخوای که زبسوی قطب و گفزگی را او را پرتا او را مونم چخیلی محقوله همون خاکور کرده میتونیم یا ابله ها نشید مقصدی خیلی میکنه مراجعت به یکون کارمندانی حقوق های یکون چی گفته در کوبرون می نیسونه میگیم امیر دست هست کنه یک بلو کنه بیاوی اکا امی جون همی فکر که تو کدی کود گفتی که دفتر ما من همینه تشنه فکر کردم من همین ویدیو تکو هر سر پیش اکو رفتم که نوشی موندگی من همینه کش کدم میرفتم دو جوی کور مارتم فهمیدین همین چخیر کرده چخیر نکرده من او رنگ تو فکر کردم که همه دترمه ها یکتا همین روز فکر کردم همه رو دارو دارم مرده که من فکر کردم که همه مرده دترمه ها یکتا همین من هم همین فکر کردم تیم همین فکر کردم همین فکر روی خدمه با فکرم توقی اومده سر که همین مرده دترمه ها یکتا همین یکون جدا نیستا بدونه زنم خیلی کور زیاد کردم هم به طورا بچه کوی فرید کردم بچه کوی دو شانس کرده به طورا ایسا تو بگه ساعت سه شام بیرن سه عبید میبیونده برگدیر شون توجی که اکا میگه من سرکورده فیلم رو بگم بچه جوی مون چانس رو شد کور میکنه بچه فرید نمیکنه از اون فرید نمیکنه هر مون میتیه پلشه همین برادر التماس کرد که ما در خودم در سوره برادر یک خدمت کن که رزمون همتویم برومد مادر من او برادر یک گونس پول طلب کرد یکی نیستم اکا که چطور من برای رکلام پول ایسویسم یک گونس یکی نیستم او برادر اکا گوانی اودان اومد گود من مرده کن حتی روزی میکنم حتی خدمت میگیدم بودن اکا گفتم این خرسان باشه من خرسان باشه و بلد همین یادم پاس همین عبیدی زیر هر کدوگ اومد و کشت و بلد گلاسویش پرد و من کوردم در کمان هم مسکا در گلاسویش هنی گفت کنم که اکا گفت بلد دست ماشینی کود اقا دیگه ده کسی گفته چکر ده هزار پرد مقصد دارم نمونم ده هزار شخصیم دور نگفته ای چیز کنم اون مردر فریب کده این اما یکم اما اووزی هم مردر کروی کدم که توشت دو همین گفت همین اووزی هم مردر که هم در دوشت دو برای چی دفتر از مروجات کنیسیم ده که همین این خیلی او بسن این خیلی او چخیک نمی چوک نمی نموش علی بوده این مردر که علی بوده خوش مولا نمیدون بو کشی بوده اگر نموش علی بوده این مردر که بعدم بچه که چخچن داره و بچه که به طورت دوده دیست کرده دیست کشنه پاسده این چند شده ای دوکه اومده گه برسیس که پاسپور داره موده پرابلیم هانه که سوستم کشنه پاسده هم نمی کردن نداریم خیلی های اوگران که مرافتیم آوزه میتیم کده هم به طورت بچه در گوشو شفیده گه هم اشان سایده در گوشو شفیده گه بچه ها تق طولت بزار اونده که خیلی بیرم بچه ها کور کنه بوده که کنه گفته چون نیست بسیار کرده بچه هم قضیق چیده گه دکه تو چی که بینید بوله گفتن ها ما شخص ها دهت هدیم ما بوار تو ایوه بطر زیخ شدیم دهت هدیم بانو میخوده هم که زیخ شدیم که گفت دو هزار به نیو پروست رکلام کردم ای کنال ما یک بودان زره ها دید ده هم که زیخ شدیم که بانو میخوده من گفتم همه چیو شده من پرده بودم من بگیرم گفتم ویدیو ابراشه میکردم میپردم گفتم ما یکو خیلی برومه دیستم حتی اکو پیری پوری چی سوید میتیم آدم بعد همین ماشین فریب کردگیش اگر روسی گفت همین وای خدیت گفت زدگی چکه تیر فریب کردگی که برای پاسپورت ایخه اوخه سخر بده گفته با ما سیلکه همون ویدیو تیر در همین بچه ها پرتفتم ما اوز اوای فهمیدو که سراز گفتم این ماشینی کرده سراز همین کانال خطا کفتم ها یوتوب همین جون زدم چی کردم همین ماشینی که سیلکه شد گفتم در همون بارده پرتفتم که اینا گوش که گفتم این همین ماشینی که گفتم این چند کسی فریب کردگی با فهمید بله گفت دهم جا گفت اروز اروز تخشا ای اروز توجی کنه میکنه یو یکم توجی توجی که خیلی ده گفت بله دلم تو من فکر میکنم که همه رنگی مایا میگه نکی خیلی نبوده میگه هم ده که در را سرکه خطا دوای پر رفتم باید تماشا کرد وچه بچورا بچه زیخ شده همون ویدیو را تماشا کرده و چی چندی کامیرا نرزمیت کو چندی نفره را فریب کرده گیای توصیه ما همیه که برور هر چیزی که گفته که چخچخوش نبمه که من روز تا پرتو بگو بچه ها گوگاه باشه اگر بخوایی من هنی میگذارمش چیز این کلومیتر 500 متر سیست پویرنیتی نبرو با در ویدیو مقصد دو که نمی چی گفت گفتی اما را بود که اما رکلام کردیم برای که یک هسته کس جای کور بیوه یا کسی کس در کورگر در کورای انا این ابلا هم که زنگ زده هم خیلی فریب کرده سون گرفته های آگاه گوشیم بچه ها این همیه توصیه من
نه هم خودت بجار اگر فرصت بخوای اومد هم پرتو من هم بجار میشه کرم در همین خودت می پرتو ویدی ابراشنی با گل اکه انجام اکه خودت پیری کوری ما ای ابلاها در خودت می پرون خودت نور میکنیم من خودم ویدیو ابراشنی میکنم که شبی من فلان فلان روز مثالگا ما ویدیو کرا پرتفتم که مثالگا یک برادر من بیکار باشه یک جو مثالگا به تکمیم به حجت به چی باشه این برادر حجت میکنه چی میکنه جوی کار تامین میکنه گفته من کار برآورده بودم ای ابلاغ پگاش از زنگ میزنه این برادر ما را فریب میکنه میگه ما ده کسی مو مقصد پول نداره من 2000 پارتو مقصد مو تاکسی پلی کرا تو پیش تر این گفت این بچه دلش میسوزا گشنه تشنه میگه بو مسوگا بیسو همه خی نور کرده مسوگا یک دو منوت دو منوت چی میکرم ده همه خودت می پارتو ویدیو ابراشنی با گلوسه و او ادم می پارتو هم بچه کی فریب کردگی جبریده با گلوسه و ابلا همه پارتو با اکران زبس کردگی با وایوشا می پارتون خیلی خودت اوزشا رزبیرات سا میکنیم سو پریاد کرده یک تاکتا میمونید با خودم گاب میزنه کمی جون ما در خودت چی کردگیم همین پارتگیم برای خودم خودت ابراشینی کردیسون که همین یک چوت کنه ورچک و پارتو مرم سوگا اورم سوگا مو ویدیو کده می پارتیم چطوی بای؟ یک چوت که کوکیش تو به همین خلق رنگی منو یوم سوگا وای بوره دیگه نقلد خیلی من میدونیستم او بچوره بچو نمیدونیستیم او بچو بچوره دلش سوخته کشنه تشنه ام نون خورده نداریم گفته دلش سوخته مومین مسلمان بی سر دستومش پرفته بچوره گفته چورش کرده برای اکه همین جون یک کوره کوکی مسوگا بکی یک ادم هم بینه زتو مسوگا بچخی رحمت بگیده هم کلی مشنیکو بخبر شده خب صحبت های برادره با گفتم اوکی پرتاشون مقصد چخچخوشون از صحبتاشون چیزی که گفتم پرتاشون اکه همینجا بگم این ویدیو خشو منتش که پرتا منم در کانال خودم چی میکنم سوا پرسوا میکنم میپرتام اکه شتو به همین سوتا پرسوا تو شوا همین خلق خودم خیلی ماشینی گوشه نوال تکا جان با ما چند بلوگر دیگر هم میکنم رویش میکنم چند برادره خودم ده خب این برادر کوشش کرده سکی انا فان کردن یک کس تا خشین دین که یک کس مقصد میگذاره که ادام در کره فاندش میکنن خلاصه با ما گفتم قبل نیسته پارتو خب تو جارا صحبت های هر دیما بود انا ایجا ایسا همون مشینه که قطعی کوردور چخشخ کرده گی صحبت های اوه های سلام علیکم دوستان گرامی خب امیدوارم که همگی سیحت سربالندین پیشکی یک چیز تاکید کردنیم که به حد در راه رو بگیم رید بسیار افتیست است اگر امکانی داشته باشین امکان باشه که نبروین بهترش که نبروین در همی یک دروزای نزدیک میومگی تقریبا یک هفته بارین مقصد به خدا و با خدا در نظر دارم چونکه رید رفتیست هست برای میگرانت و امان برای خودمون خب دوستان گرامی این صحبت های که شنیدین تو ایجا را این صحبت های تنها ما و همین برادره که همین گپوره در ما پرتن مخصوصا همین یعنی بلوگر های داری با یک کسی گه مراجعت کرده است که همون برادره که فریب خورده است مراجعت کرده گفته برادر ما در کورگر در کوره خیختان شنیدین مقصد امیر را بگذار رکلام کرد تو که یکون کسی اگر باشد به کور بیاد کور کنه در از اون برادر من همین را میگذارد و این ماشینی که ما چند مرتبه گذاشتیم دیگران گذاشتن ایبرد نشیده است مقصد این حرام خرا با در یه جا میگه که ما گراجدنی همه رسیه هیم روش رسیه گراجدنی دوزخت فریب میکند خب خلاص کلام ختان شنیدین تویجه را صحبت های ما تو بدالی ولی چی خیلی فریب میکند چی گم میزند مقصد ای جای ویدیو ای طرف شد اگر وقت داشته باشین تماشا کنین گوش کنین و در فریب همه مکر همه ابله نه افتین بموند همه او نه تنها خود همه مکر و فریبگر ابله که ما و شما را فان کرده است نمعلوم در کجای در کدوم جهنم های نمعلوم غیر از این با هست یک نفر دیگه با نزدیکی همه شاید یا دوستوی همه با یکون شیطان ماشینی که ابله دیگر است که یک روز در ما زنگ زد یکی ایرات میمونی با مقصد شخصیتش میرسی من ندون چه خیلی شخصیت هست ای حتی شخص گفتن همیشه دولی شخصیتش او طرف بسته یکون شخصیت فکر کردیم یکون شخصی که با مرتبه و با معرفت با فرهنگ فکر میکنم گفتم میشود دروی قدر قیمت مرتبه را لیکن ای از سگی
لعین حرام خره که مردم فان کرده گشتی زد، میگه که شما شان شرف یک شخص یا شخصیت پس دیستین. خلاصه طرف او را گرفت. یه گپ بسیار نمیکنم، ولی او ویدیو علاهیده است، ضبط کرده گیم گپوشا او شان میگذاریم در نوارهای آینده نصیب باشد. خب صحبت هایی که چگونه فان کرده است با برادر کوردور، چی گفته، چی خیلی شیطانی کرده، چی خدر سوم شگفته، دوامی ویدیو های تماشا میکنین. اگر وقت داشته باشین گوش میکنین، در فریبی همین نمیافتین و دیگه برادر رو دمیتون که روان کنین تا که همین آواز رو بشنوان با مونندی همین خیلی فان ها را. من حیران میشم که از یه وقتی هست که تلفن قطعی میتونین که ببینین، ویدیو ویزف کنین ببینین و در فریب نقلتین، اخن چهره همون را ببینین، لیسوی همون را ببینین. در خطیر دوره که یک جو یک شکایت بکر می شود، لیسوش نشان داده بشود. خلاص کلام، خدا نگهبانتان دوستان. در فریبی همی ابلهی مکار حرامخوری خدا داده نغلطین. یک چیز دیگر را بگم، یک برادر من تقریبا نمیدونم سال گذشت همی خیل ما یک نوار کرده بودیم، هیچ شیطانی ابله مقصد فن میکنه همون را سموش هم میگیره. بعد یک برادر پدپیسی مفرس کردیم تماشا بین من. در ما روان کرده بود، ای را دیده بود، نوارش کرده بود. اگر همو برادر تا حال ما را تماشا میکنه، یک بار دیگر مقصد همو ویدیوی همو را ما در روان که دوستی عزیز در کجا بودن شد تو که جا و مکان شد انیخ کنیم و شاید که مقصد با پیشنهاد کنیم با کارمندان حفظی حقوق تو که دستگیر کنن یا بلا بسیاری باید فن نکنن مردم فریب نکنند، حق یک کسی بیچاره و نیازمنده نخرد کار افتاده را. خدا نگهبانتون، خدا نحتیاط کنید. اینا برادر جان، یلینا وسیلونا ایل می برویه التماس چیکن که ما اینا تاکسی در شش دیم. آقا جان تاکسی چانقا نشون دیسه، چان مینوت پاس می رسین در جا، چانقا پاس. همون اورایی که مورا فان کرده بود به نام مارینای که بانیای به نام همون بود، همون آدم دا با گفته سای. خب میگه که ما در سون پرتو ما نمی چند نفریم گوش میکنیم دلش. آقا جون مایده مایده زن زیسال دیش کنه و امروز بلای ماشین فریب کرد نوی سونده که اکا ما در نفریم میم کرد چی تو دست دمه قصد کنی شده شده پرفتم کاش تاکسی را کس کردم دو از او مو بختون خوردن آدم وحشی بسمه تو دست دا تاکسی داشته گیم یا سوم شدم پرتی دو از او پرتو اکم تاکسی را بتیم چکنیم بودم جبی باید متنیم گفته یک کارتا خطیه نمشه کارتا ما در باید پرتو سنمت کنم تو دست دا ما پرتو تومش دو از او دیگه تلفان نواردشتو. اینه توجی که خیلی خیلی دیل نسوزه خیلی نکنم تی در اما تکا ما خدمت ها تا فراموش نمکنم. آخه اکادیان مای چون بدون از ایلی گفت زد گو وقت دو چند روزه کور بکوریم گشنگی در مردگی هم سو مونه دارم و بشه شیشتگی هم در تکسی سو مفر تو ما باور کم پرستم ای نوبت شکه های دو از اول سوختم سوختم نوبت شد و بشه زگن شکه توره زتا فهمیدم بلد ما خواهی یکی بگونه با تو چکر دور هرچی بادی میکنم و خیلی میکنم تو جی خانم میکنم خواهد دل منه سوزان خیلی بروچاد میکنم و خیلی بچه آقا جون ما جو به اوز میرم اکران زبس میکنم گلوستو شانو امنم ایخن من ممنم بسیار شبا گفزنه گفته اینه که چند خلیش هست میپرتون میشه. همی گل اسمار انمون اکا ما تو جی گفته دل من می سوزه با تو جی که خمون او روز مورا ای کورا نمکنه میگه اکو بگونه با تو جی کور دورا هرچی با دیمه که نمی خدیمه که ما تو جی گفته دل من می سوزه میگه اکا گشنه سوم ندارم سوم اپار توفته نه خیلی میکنه.